القمه العربية قلنا قمة عتصفي العالم، عتنصر الاسلام من شرقه الى غربه. ارتفع رؤوس المسلمين كامل في القمه، قمة الرؤساء كلهم الصدق يعني على الصراط المستقيم. غزة بعد يعني قدوة، غزة منتصره. اقتلبوا رؤساء العرب كلهم صحفيين. احنا دارين انهم بيضربوا غزة، واحنا دارين انهم بيقتلوا الابناء والاطفال، وغزة قد استشهدوا كلهم. احنا دارين. انتم يعني الرؤساء جو ينقلوا لنا اشبه من احداث. هذا رؤساء العرب كغثاء السيل، لا ينفعوا باي شيء. انتم وقعتوا اول شيء لصدام حسين في اعدامه، وقع لكم بعد الربيع العربي عن الدول العربية كامل. ذا الحين انتم عتوقعوا ضرب غزة انه عيكون سهل، العقاب هو من الله. يعلم الله ايش عتقع لكم من كوارث لجميع العرب. والله انه اي واحد مسؤول، انا مسؤول وغيري مسؤول، كل انسان مسلم مسؤول عن هذا الجرائم. لم يحرك ساكن هذا.